علیکم دوستو، کیا حال ہے؟ شام دا ویلا ہے، واپسی دا سفر ہے، نال رہو میݙے، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے ایویں سفر ہی کٹوں۔ اڄ کل پاکستان دے وچ تاں سندھ، پنجاب، وفاق، سندھ، نہریں دا معاملہ ہک چلدا پئے۔ ٻیا اہم ایشو جیڑھا ہے، او مقبوضہ کشمیر وچ تھیوݨ والا ہک دہشت گرد حملہ ہے، یا ہک آکھو ہک فالس فلیگ آپریشن جیڑھا ہے، اوکوں قرار ݙتا ویندا پئے۔ ظاہر ہے، بھارتی میڈیا پروپیگنڈا کریندا پئے کہ اتھاں ہک واقعہ تھئے پہلگام دے وچ، تے نال نال اوں واقعات دے اُتے ٻہوں سارے سوالات کھڑے تھیندے پئن۔ او سوالات پاکستان the media وی چیندا پئے تے عالمی میڈیا وی چیندا پئے۔ اوں واقعے دے وچ جیڑھا میڈیا رپورٹ کیتا، 26، 27 جیڑھے سیاح ہن، انہاں کوں گولیاں دا نشانہ بݨایا ڳئے، اوندے وچ غیر ملکی سیاح وی شامل ہن۔ تے اوں حوالے نال جیڑھے خبر اتھاں آندی پئی ہے، ساری راجدھانی دے وچ ڈسکس تھیندی پئی ہے، اتھاں لوک، ول عالمی میڈیا وی ایں ڳالھ تے، ایون بھارت دے وچ بھارتی میڈیا وی تے نال نال بھارت دے وچ جیڑھے سیاسی جماعتاں ہن، اتھوں دیاں جیڑھیاں تنظیماں ہن، او وی ایں پورے واقعے کوں ان کوئسچن گھن کے آندے پئن کہ شاید اے واقعہ اینجھے ویلے تھئے جیڑھے ویلے اپݨا امریکہ دے نائب صدر بھارت دے دورے دے اُتے ہن۔ جݙاں وی ایں طرح دے واقعات تھیندن بھارت دے وچ یا سامݨے آندن، اوں ویلے کہیں نہ کہیں مغربی ملک یا ول امریکہ دے کہیں وݙے اڳواݨ دا دورہ ہوندے، تاں اونجھے موقع دے اُتے ایں طرح دے واقعات رپورٹ تھیوݨ ٻہوں سارے سوالات کوں جنم ݙیندن۔ دفاعی تجزیہ کاراں دا خیال وی ایہو ہے تے عالمی میڈیا دے اُتے وی تے ٻیا وی، ایون بھارت دے وچ وی کجھ آوازاں ایہو جیہاں ہن جیڑھیاں ایں ڳالھ کوں ڈسکس کریندیاں پئن کہ اے جیڑھا واقعات تھئن، انہاں واقعات دے پچھوں را دا اپݨا ہتھ ہے، کوئی مقاصد ہن را دے، انہاں مقاصد دے حصول دی خاطر ایں طرح دے واقعات جیڑھا ہے اتھاں کیتے ویندے پئن۔ بہرحال، اے ہک ڈسکشن ہے جیڑھی چلدی پئی ہے عالمی میڈیا دے اُتے وی، تے ایندے اُتے ڳالھ تھیندی پئی ہے، لوک الیندے پئن۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ بھارتی میڈیا جیڑھا ہے، ایں پورے واقعے دے وچ ہک جیڑھی ٻی صورتحال سامݨے آئی ہے، او بھارتی میڈیا دے ہک کردار دے اُتے ہے۔ پاکستانی میڈیا بھارتی میڈیا دے کردار کوں وی ڈسکس کریندا پئے۔ ایں پوری ایپیسوڈ دے وچ، ایں پورے واقعے دے دوران بھارتی میڈیا دا جیڑھا چہرہ ہے، او وی کھل کے بے نقاب تھئے۔ ہر حملے دا الزام بغیر ثبوت پاکستان تے لا ݙیو، سچ لکاؤ، عوام کوں بے وقوف بݨاؤ، پراݨی ویڈیوز نویں واقعے نال جوڑ کے ول اوندے اُتے تجزیے کرݨ، تبصرے کرݨ، اے بھارتی میڈیا دا ہک پراݨا وتیرہ ہے۔ تجزیہ کاراں دا آکھݨ اے ہے جو فالس فلیگ آپریشن توں جݙاں وی کوئی تھیندے، سوالات پہلے کنے تیار ہوندن۔ دنیا اچ رسوائی توں بچݨ سانگے بھارتی میڈیا پراݨے جیڑھے کوڑ ہن، انہیں کوں ول ول دہریندے۔ تے اے جیڑھا ڈھنڈورا ہے، اے پٹیا ویندے سکرینیں دے اُتے 24/7 پاکستان دے خلاف جیڑھا ہے ڳالھ کیتی ویندی ہے۔ اپݨے ہک کوڑ کوں لکاوݨ واسطے اتنے کوڑ مریندن، اتنے کوڑ مریندن جو ایندی حد نہیں۔ بھارت دی فوٹو شاپ تصویر نال لاشاں ݙکھاوݨ دی مذموم کوشش وی کیتی ڳئی ہے۔ پہلگام اچ 27 ہلاکتیں دا دعویٰ کیتا ڳئے، لیکن کوئی ثبوت نہیں ݙتے ڳئے۔ عالمی میڈیا توں ایں واقعے کوں ایویں لکیندے پئن جو اوندے تے کویسچن کھڑے تھی ڳئن۔ بی بی سی نے وی اوندے تے سوال کیتن۔ صحافیاں کوں، عالمی میڈیا کوں پہلگام اچ ونڄݨ توں روکیا ڳئے۔ انہیں کوں فزیکلی اتھوں دا دورہ کرݨ دی اجازت نہیں ݙتی ڳئی۔ اے عالمی میڈیا رپورٹ کریندا پئے، بی بی سی رپورٹ کریندا پئے۔ عالمی میڈیا توں لاشاں کیوں لکایاں ویندیاں پئن؟ اے کویسچن we تھیندے پئن۔ او جڑے دعویٰ کیتا ڳئے کہ ترے دہشت گرد جڑا ہن، او کوئی مارے ڳئے ہن تے فلان ہے، ڈھمکان ہے، تے انہیں دا لاشاں وی کتھاں ہن؟ انہیں کوں کیوں لکایا ویندا پئے؟ سوالات تے سوالات کھڑے تھیندے پئن۔ سکھاں دے قتل تے عالمی دہشت گردی اچ ملوث بھارت دا مکروہ چہرہ، پاکستانی میڈیا اے آہدا پئے کہ بھارت دا مکروہ چہرہ سامݨے آ ڳئے۔ پاکستان ایں پورے واقعے دے اتے تشویش دا اظہار کیتے۔ ترجمان دفتر خارجہ دا بیان جاری تھئے۔ پاکستان کوں مقبوضہ جموں اتے کشمیر اچ سیاحاں دے جانی نقصان دے اتے افسوس ہے۔ پاکستان دی طرفوں جاری بیان اچ اے آکھیا ڳئے ہے جو ایں واقعے دے وچ ہلاک تھیوݨ والے جڑے افراد ہن، انہاں دے اہل خانہ نال اساں اظہار تعزیت کریندے ہیں۔ زخمیاں دی جلد صحت یابی کیتے دعا گو وی ہیں۔ اے پاکستان دے دفتر خارجہ توں بیان جاری تھئے، جڑا تہاݙے نال میں سانجھا کرݨ ضروری سمجھدا ہم۔ باقی پاکستان دے خلاف بے بنیاد پراپوگنڈے تے سوالات ہی سوالات ہن۔ ہندوستان ٹائمز دے اپݨے خبر دے مطابق پہلگام دے وچ جڑا حملہ ہے، او 3 وڄے تھئے۔ را نال جڑے ہوئے سوشل میڈیا اکاؤنٹ 3 وڄ کے 5 منٹ دے اتے پرانی ویڈیوز کوں تازہ واقعے نال جوڑ کے پاکستان دے اتے الزام دھر ݙتے۔ بھارت ہݨ تک کوئی ثبوت کیوں نہیں ݙتے؟ لائن آف کنٹرول توں 400 کلومیٹر دور بھارتی فوج دی تعیناتی دے باوجود ایسے پرامن علاقے دے وچ دہشت گرد حملہ تھیا تے کیوں تھیا تے کیویں تھیا؟ جعلی حملے دے وچ ہلاکتاں دی خبر سامݨے آئی ہے۔ اے حملے ایسے وقت کیوں کیتے ویندن جݙاں جݙاں امریکی سیاسی قیادت بھارت دے دورے تے ہووے؟ اے کویسچن ہن جڑے چاتے ویندے پئن پہلگام واقعے دے بعد۔ باقی اللہ تہاݙا بھلا کرو، ہݨ آندے ہیں اپݨے ڈومیسٹک ایشو they اتے۔ او ساݙے سامݨے نہریں دا واقعہ ہے۔ سندھ دے مختلف شہراں دے وچ نہریں دے منصوبیں دے خلاف دھرنے جاری ہن، رستے بند ہن، عوام پریشان ہے۔ سڑکیں دی بندش دی وجہ توں ٻہوں سارے شہریں دے وچ پٹرولیم مصنوعات دی ترسیل شدید متاثر تھئی ہے۔ آئل کمپنیز ایڈوائزری کونسل دے مطابق رستیاں دی بندش دی وجہ توں 800 توں زائد آئل ٹینکرز جڑے ہن نیشنل ہائی وے تے پھسے کھڑن، جڑے ملک دے مختلف علاقے اچ ونڄن۔ کجھ ݙینہاں تک ظاہر ہے ایندے اثرات پورے ملک اچ پوسن۔ سندھ دے شہراں دے وچوں ایسے ویژول سامݨے آئن کہ اتھاں لوگیں کوں پٹرول دے حصول دی خاطر مشکلات دا سامݨا ہے۔ اتھاں ڈیزل تے پٹرول دی شارٹیج تھی ڳئی ہے گھوٹکی دے وچ تے نال نال ٻنہاں علاقیاں دے وچ، جتھوں جڑا تیل ہے، آئل ہے، یا ول پاکستان دے جو محمود کوٹ وچوں اݙوں ویندا ہا یا ول کراچی وچوں آئل ریفائنریز وچوں آندا ہا، ݙوہیں پاسوں پٹرولیم مصنوعات جڑا ہے خاص طور تے سندھ دے اپݨے علاقیاں دے وچ جڑا ہے او شارٹ تھیندیاں پئن۔ حکومت نے ایں پورے واقعے دے اتے اپیل کیتی ہے کہ رستے بند نہ کیتے ونڄن، جیندے وچ شہریاں کوں مشکلات دا سامݨا ہووے۔ وزیر اطلاعات پنجاب دے عظمیٰ بخاری آکھیے جو مذاکرات دھمکیاں دے ذریعے نہیں تھیندے۔ پہلے 16 مہینے دھمکیاں سݨیاں ہن، ہݨ وی سݨدے پئے ہیں۔ اگر پیپلز پارٹی غلط بیانی نال کم گھنسی تاں ساکوں جواب وی ݙیوݨا پوسی۔ پیپلز پارٹی والے پہلے زہر آلود تقریراں کریندن تے اوندے بعد گلے، شکوے تے شکایتاں شروع کر ݙیندن۔ ہݨ تک کوئی نہر بݨݨ شروع ہی نہیں تھئی۔ سندھ ساکوں ڈکٹیشن تاں نہیں ݙے سڳدا جو اساں سیلابی پاݨی نال کروں، کیا کروں، کیا نہ کروں۔ ظاہر ہے پنجاب خود مختار صوبہ ہے، اپݨے فیصلے خود کر سڳدے۔ پیپلز پارٹی وفاقی تے پنجاب حکومت کوں جواب ݙتے۔ اڄ ندیم افضل چن تے چوہدری منظور نے رحیم یار خان دے وچ پریس کانفرنس کیتی ہے۔ انہاں آکھیا جو اے لوگ ضیاء الحق دے وارث ہن، پنجاب دے وارث نہیں تھی سڳدے۔ اساں نظام چلاوݨ چاہندے ہیں، ملک نال کھلواڑ نہیں کرݨ چاہندے۔ پنجاب وچ نہریں دا وارث محکمہ جڑا ہے، او آبپاشی ہے۔ تے چوہدری منظور اے ڳالھ کیتی ہے جو صدر مملکت نے نہراں بݨاوݨ دے منصوبے دی منظوری کوئی نہیں ݙتی۔ رانا ثناء اللہ ایں ڳالھ دی گواہی ݙے چکن۔ صدر دے کولوں ویسے وی انتظامی کم دی منظوری دا کوئی اختیار آئینی طور تے ہے ہی کوئی نہ۔ اے جناب ڳالھیں چلدیاں پئن، بیان بازی چلدی پئی ہے تے لوگیں دی پریشانی وی ہے۔ راجدھانی دے وچ ایہو کجھ اڄ۔ ایندے نال ہی میں تہاݙے کولوں گھنساں اجازتاں۔ باقی خیر خبراں میل ملاقاتاں دیاں، او وی تہاݙے نال سانجھا کریسوں۔ پہلگام واقعہ جڑا ہے، ظاہر ہے ایندے اثرات پاکستان تے ہن سو ہن، راجدھانی تے ہن، راجدھانی دے وچوں جواب وی آندا پئے۔ تے اے پورے پاکستان دے سیکیورٹی نال جڑیا ہویا معاملہ ہے۔ ایندے توں وی تہاکوں اپڈیٹ کریندے رہ ویسوں۔ ویندے ویندے ارداس ایہو کریساں، میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کرائے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر چھوڑائے۔ اگر اے ولاگ تساں ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی ایکوں ری پوسٹ کرݨ the option we موجود ہے، کمنٹ کرݨ the option we موجود ہے تے لائک کرݨ the option we موجود ہے۔ کل تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔